دل تخلق مرکیگی تیر روز کے پکاچا کے تقریبا سوار لس پولیس والا شہیدان شو وہی وجل پتہ نہیں چا اپریشن نکیگی پمنگ بانیل صرف اپریشن ہی دی اختانو سر ظلم سر خار اسلام آباد سر نزی پلی اکت باغ کی ٹارگیٹ شو دا دل تے وجلی دا نن پلی اکت لیاقت باغ کی تروسا پوری اپریشن پا پنجاب کی اپریشن نشتے پمنگ بانی پا وڑو وڑو خبرو بانی اپریشن نہیں گیل دا ولی لاہور کی پا 2006 پا 2007 کی پا لاہور کی سری لنکا پا ٹیم بانی حملہ ہو شوا کرکٹ بند کم زیدے کرکٹ پا کے بیکے کی بند دا سوال نوی ندید امال اسو جواب رہا کی دنیا تا منگ دا پیغام ورکو چھ منگ امان والا خلق یو منگ دا مینی محبت خلق یو دلتا منگ تا زیادہ سنگنگ ندے دام پا کلاو نشو کولے سیس چھ منگ را وڑے دے دارا باب تبلا ارمونیم چھ منگ نن پا جاب ترا وڑے دے اپریشن پر لاہور کیو شی یاد پا ہوا جد اللہ بھائی دیر کل سوال لے کرے دے دا اکیڈمی منگ زکا جوڑو دلتا منگ دا فن زکا بادو پا اسلام آباد کی چھ پا برا خیبر پختونخوا کی پا پاکستان کی نا صرف پا خیبر پختونخوا کی دیر زیادہ بدامنی دا دا خیبر پختونخوا گڑ گڑ تا چلار شی دیر زیادہ بدامنی دا ہر طرف تا پریشن دے مطلب آل تا منگ دا سنگنگ ندے دام پا کلاو نشو کولے سنگنگ منگ نشو کولے یر دا خوب تے او دا سیس چے منگ را وڑے دے دا رباب تبلا ارمونیم چے منگ نن پنجاب ترا وڑے دل تے اسلام آباد کی اکیڈمی کلاو دا دے مطلب دا دے چے منگ دا مینی خلق یو منگ دا جنگ جگڑو منگ دا دہشتگردی خلق نیو با معاشرہ کی دی پختانہ دور زیاد بدنام کری دی پا بدنامی ملگیا دی نو دا ما پنجاب تا یا دا اسلام آباد کی چھ منگا پا خلے ول بانی اکیڈمائی کوشش کو انشاءاللہ منگ سر با ملگری مرستا کئی چھ کم زی پوری زمانگا فس رسی نو منگ بدا اکیڈمی انشاءاللہ پا خلے ول بانی جوڑو مطلب زما دا دے چھ ٹولی دنیا تا منگ دا پیغام ورکو چھ منگ امن والا خلق یو منگ دا مینی محبت خلق یو دلتا منگ تا زیاد تر خلق منگ سر ملاو شی او پا دی یو تکی منگ وجنی پا دی یو تکی منگ وجنی ما پختانہ خو دیر بہادر دی او بس منگ کے نور جوش اور جذبہ سمنگ پا خلقو کے پختانہ دا سی غیرتیان و پختانہ ملما دوستی پختانہ من پسندی سیدہ پختانہ در باب در تبلی جن پرس خلق دی میناناک خلق دی ندازا دی پنجاب تا سن تا طول آل پاکستان تا خیم چھے منگ دا مینی محبت خلق یو آل تا صرف پا منگ بانی اپریشنی دی منگ آل تا نا آمن رانو دلتا دلتا منگ در تر باب تبلا راوری دا اسلام باد تا او دلتا در دا میدانون دا منگ در تخیو چھے منگ دا من خلق یو تا سو گورے زمان پا کہے کہ دا وقت کرکٹم نشتا پا لاہور کے پا 2006 پا 2007 کے پا لاہور کے سری لنکا پا ٹیم بانے حملہ ہو شوا کرکٹ بند کم زیدے کرکٹ پا کہے بکے کی بند دا سوال نرے ندی دی مالا سو جواب رہا کی انٹرنیشنل کرکٹ یا دا پی ایس ایل میچونا پا پی خور کی نکی گی او آل تا دور بدنامی ہو شوا دا سری لنکا دا ٹیم پا کار خدا دا چھ دا اپریشن پا لاہور کیو شی یا دا پاکستان پا سیاست کے پا غٹ لیول بانے بی نظیر کم زی وشتے شئے ہیں او سا پوری دا غی غل نشتا بی نظیر سر خار اسلام آباد سر نزی پا لیاقت باغ کی ٹارگیٹ شوی دا دل تے وجلی دا نن پا لیاقت باغ کی ترو سا پوری اپریشن ہے پا پنجاب کی اپریشن نشتے پا منگ بانے پا وڑو وڑو خبرو بانے اپریشن نہیں گیل دا ولی دل تا خلق مرکی گی تیر روز کے پکاچا کے تقریبا سوار لس پولیس والا شہیدان شو وہی وجل پتہ نشتے چا اپریشن نکی گی پا منگ بانی حالتا صرف اپریشن ہی دی اختانو سر ظلم او زیادے دی دا منگ چی دل تراغلی ہو دا منگ دای تخیو چی منگ دا مینی مخابت خلق ہو او اختانو طول اختانو لا پکار دا چی آواز دیو چد کی چی منگ سر دا ظلم زیادے ولی کی گی او نور منگ بدمنی پا خپل علاقہ کی نمانو سپینا جنڈا با اونچا تاو دا منا پا ہر زی کے ور تولاری انشاءاللہ نور او سب پوری جسا شوی دی شوی دی او اس پختانہ انشاءاللہ بیدار شوی دی او دا دے خلاف پا منگ ہر زی تزو صرف دانه ده چې بس ربا په کوم یا سندر عوام نه زما د ملک ته یا د امن سره څه تعلق نشته زما خپل حق ته زه به ودرېږم که په